اینو خاص کر میڈیا نا دور ءِ اور میڈیا ٹی خاص کر دا ہراکہ سوشل میڈیا ءِ، دا بھاز مونی ہننگ ٹی ءِ۔ اور نن ہڑدے اسہ نہ اسہ چینل اس، اسہ نہ اسہ مسئلہ اس، اسہ نہ اسہ گڑاس خننہ۔ تو خاص کر دا بلوچستان رنگ، ای تو دا پاوہ کہ دا بلوچستان رنگ، بلوچستان نا گچین آ رنگ آک داٹی مرور اور بایدے کہ دافتے ہائی لائٹ کننگے۔ بلوچستان پسماندہ بھلو صوبہ سے، لیکن مسائل آک تم ہنداخہ بھازو۔ تو دافتے خاص کر نیاڑی تا حوالہ ٹی، چنا تا حوالہ ٹی اور بے روزگاری نا حوالہ ٹی، اور اللہ تعالیٰ بلوچستان ءِ بھاز معدنیات تسنے، دا خزانہ غاتیان پر ءِ۔ اور ہندا وڑ ٹی کہ ہراکہ ننا متکن انگا دمب آکو، مہرگڑھ آن ہلیس، نوشہرو ہلیس، سسی پنو نا قلعہ ءِ ہلیس، خاران نا قلعہ ءِ، چاغی نا قلعہ ءِ، اور بھاز انگا چلتن نا ماس ءِ، اور ہندا پاپسہ کہ ننا بوٹو آک، ننا ہمو ہراکہ دا جر اور بوٹو اور دافتیان ہزار گنجی، ہندا خاطران کہ ہزار گنج اوٹی، دا گنج کہ ارے دا خزانہ غاکو، دا دوائی نا حوالہ ٹی خزانہ غاکو، اور معدنیات کروم ءِ، بیرائٹ ءِ، تیل ءِ، اور کوئلہ ءِ، اور بیرائٹ ءِ، گیس ءِ، دا کل دا خزانہ غاتیان پر، اور داخو بھلو گوادر نا ساحل پٹی، دافتے تیان کل دنیا ءِ معلومدار کننگ اور دافتا مخلوق نا کہ ہراڑے رہینگرہ، اوفتا زند و بود ءِ مون آ ہتنگ، براہوئی زبان اور ادب کن ہم کاریم کننگ، دا کن the channel بھاز جوان گچین انداز اٹ کاریم کننگ کیک۔